Bonsoir tout le monde. Quel plaisir de vous retrouver. أهلا وسهلا أهلا وسهلا الأحبة. Bonsoir. Merci beaucoup, merci Zineb, merci. Alaykoum salam alaykoum. Bonjour Jihan. Ça fait plaisir de t'avoir avec nous, coach Jihan Labib, Anna, Zinaba, salut ma chérie. Bonsoir tout le monde. Zakaria, bonsoir. Merci ma chérie. Allah yahfadek, awinatek. Merci Karima, merci beaucoup mes chéris. Je suis très heureuse. Bonsoir Bahia, bonsoir. Bonsoir Amina, Allah yahfadek, Allah yahfadek. Kenza, salut ma chérie, salut. Aïcha, Firdaous. Merci tout le monde. Tantim Noura Bahia, merci beaucoup, merci tout le monde. Je suis très heureuse, vraiment. Bonsoir, bonsoir Firdaous, ça va Habibati. Fatiha, bonsoir, merci, merci. Bonsoir Monsef, notre chef, le chef, une madame. Kenza, oui, c'est parti pour le rendez-vous du bonheur, Inch'Allah. Hello, Ismail, FZ, Kenza, go Maria, oui, oui. Ma précieuse, bonjour. Marim Abdoul Fen, Rani Shaima. Bonsoir tout le monde. Bonsoir Habibati Marim. Comment vas-tu ma belle? Vous m'entendez bien? Vous m'entendez bien? Bonsoir Hajar, bonsoir Bahia. Bonsoir Bahia, quel plaisir. Touchtkoum. Atia du confinement. Alhamdoulilah, nous barkin blé live. Nous barkin. Bonsoir Maria, bonsoir. Bonsoir. Pianiste Tassi, bonsoir. Fatiha. Karabi. Fatem Zahra. Très bien, très très bien. Moi aussi je suis très heureuse Myriam. Très heureuse de vous voir et le rendez-vous de jeudi au Lifto. Très bien, merci beaucoup Karima. Donc on m'entend très bien. Super. Alors jeudi dernier, nous avons eu le plaisir de recevoir au Maria Bishras Guest notre grand humoriste et acteur Hamza Dimiz, un acteur hors pair que vous avez pu suivre dans Salamet Aboul Bennett durant tout ce mois. Alors vous avez aimé ce live dédié à l'amour, vous avez apprécié l'échange et vous avez découvert un grand artiste aux belles valeurs. Hamza Tahri, un grand artiste. Monsieur Fatem Zara, bonsoir, bonsoir. Et je tiens à vous remercier pour vos témoignages qui m'encouragent vraiment à continuer dans cette belle aventure au service de l'amour. Puisse l'amour rayonner dans chaque cœur. Ya Rab, Ya Rab, Ya Rab. Dites Amin. Vive l'amour. Vous écoutez la musique? Bonsoir Zineb. Oui, c'était un live magnifique. Et ce soir, vous verrez aussi, ce sera... Coucou Nejia, coucou la maison du bonheur, coucou. Bonsoir Selma Groueli, ça me fait plaisir de te voir. Elle est trop forte la musique, merci. Fedaous, merci beaucoup. C'est bon comme ça la musique? Comme ça Voilà. Alors, ce soir au Maria Bishras Guest, j'ai le plaisir et l'honneur de recevoir une diva de la chanson marocaine. Bonsoir Amine. Amine, bonsoir Amine Arjoui. Alors j'ai le plaisir et l'honneur de recevoir une diva de la chanson marocaine, la très belle et talentueuse Nejet Arjoui. Alors, Nejet, je connais Nejet. Je vais vous dire, en ce qui me concerne, c'est une personne que j'aime. Maintenant, je vais parler de Nejet. Pour vous, je connais Nejet, c'est une artiste. Une artiste qui maîtrise parfaitement son art. Un art qui coule dans ses veines depuis sa tendre enfance, depuis toute petite. Mariée au talentueux Nabil Obeid,
Najet est maman de deux magnifiques garçons, masha'Allah alayhum, Ghali et Yahya, qu'elle chérit le plus au monde. C'est عويناتها الله يحفظهم ليها. Najet bint Mardiya ou Mahdiya, puisque je la connais. Cette grande artiste a su concilier sa vie familiale avec sa carrière artistique. Tabarakallah. Je vais parler de sa carrière artistique. Une carrière artistique très riche. Studio 2M, je te love aussi Halima. Studio 2M en 2006. Voice en 2016. Mawazine. Des concerts dans les 4 coins du monde. Des soirées artistiques de qualité et des milliers de fans à travers le monde. Masha'Allah alayha. Quand l'amour est profond et vrai, quand l'amour, merci Fatiha, quand l'amour est profond et vrai, il nous donne le courage de tout affronter, de tout braver. Cette la citation, Najet Rjoui, parce qu'elle correspond parfaitement à l'amour que porte en elle cette grande artiste. La citation d'El Eva Sénécal, c'est une poétesse et romancière québécoise et Darin Aleha vraiment beaucoup c'est une grande romancière. Ou la citation Lijetni, elle a Najet Rjoui. Avec cette grande artiste que nous attendons sur le live, nous parlerons d'amour et uniquement d'amour. Le hub. Bonsoir Ouda. Merci Rania, merci beaucoup. Alors nous parlerons uniquement de l'hub. C'est la signature du Maria Bishraz Guest. J'invite la belle Najet Rjoui à me rejoindre sur le live. Je vous demande de l'acclamer avec plein de cœur. Najet, rejoindre. On va l'acclamer avec plein de cœur. Hélène, Sahibti. Salut. Comment vas-tu, ma belle? Les larmes aux yeux, Beda. بداو لي larmes. بداو. Moi aussi, je t'aime. Bonsoir tout le monde. Bonsoir, Maria. Je suis très contente d'être avec toi ce soir et tu sais à quel point je t'aime. Moi aussi. Et avec tes fans aussi. Toi aussi, tu as des fans. Premièrement, je vais vous dire عواش مبروكة بالصحة والسلامة والرزق والخير et beaucoup d'amour. Merci beaucoup ma belle. شوف تبارك الله عليك tu es rayonnante و كي داز هذا الكونفينمون نجاة كي داز ما كنسمعكش مزيان مريم كي داز هذا الكونفينمون. Bah, comme tout le monde, il y a des hauts, il y a des bas, c'est tout à fait normal parce que هذه شي حاجة اللي حنا ما مولفينش عليها et عمرنا ما كنا كنتوقعوا انه يوقع لنا un truc pareil mais finalement il faut toujours dire الحمد لله. سي ان تروك اللي جانا من عند الله سبحانه وتعالى دونك خاصنا نصبروا واكيد الحكمه عنده هو سبحانه هو اللي عالم بها اي بروبابلمون الحكمه ديالو غتبان لنا من بعد. Exactement. Un mal pour un bien, comme tu dis toujours. Exactement نجاة. Dis-moi اليوم انا سعيده اليوم تسمعيني مزيان. مريم والعربيه ندير هاد اللايف معاك حبيبتي. تشوفي انا شحال فرحانه ندير معاك اللايف. انا كنحماق عليك بعدا. الله يحفظك. ميرسي. بعدا بلاتي بغيت نقول للناس اللي معنا في اللايف بعدا ميرسي بوكو انكم جيتوا تحضروا معنا اللايف. بغيت نقول لكم حاجه وحده انه هذه السيده هي الكوتش ديالي وبكل فخر وكنحماق عليها باسكو بدلات فيا بزاف ديال الحوايج وعاوناتني بزاف ديال الحوايج ونعيا نهضر على ماريا ما يمكنش وشوف انت ما محتاجاش تجيب شي حد يهضر على لامور باسكو انت لامور اون بيرسون. Ça me touche Najat, ça me touche vraiment et je suis très heureuse انا فرحانه اللي انت معنا. وكاع الضياف ديال ماريا بيشخاز غيست سي دي جون جو كوني عاشرتهم وعرفتهم وعليها هادو هما الناس اللي غادي يكونوا معايا ان شاء الله في لي بروشان
et guest, Inch'Allah. ان Alors, شاء اليوم الله. غادي نصافروا نجاة مي كنسمعك. شير كاع الناس اللي تصنتوا لينا اليوم. مهم. ميرسي جيهان. اليوم غادي نسافروا جميع البلاد الحب. نجاة، واش مستعدة تسافري معنا في بلاد الحب؟ انا نسافر معاك فين ما بغيتي انت، انا شي عطوا. الله، بسم بسم الله الله وعلى على بركه بركة الله. الله. Alors, على écoutez بركه les الله. questions, mes chers. نجاة، première question. واش نجاة، شنو هو الحب بالنسبة لنجاة؟ شنو هو الحب أه، بالنسبة لنجاة؟ شوف اولا غنهضر en général pour donner une définition للحب c'est très délicat parce que كل واحد فينا كيفاش كيشوف الحب على حساب son expérience son vécu الناس اللي كيتلاقى معاهم ses rencontres. Donc personnellement l'amour c'est la vie parce que je ne peux pas vivre sans amour, sans Exactement. aimer et être aimé. شوفي l'amour pour moi c'est la joie, c'est le bonheur, c'est les belles choses, كل اي حاجه زوينه هي الحب. Donc, Tout simplement. الحب, tu vibres d'amour. Merci Nouri, tu Je vibres. me L'amour te nourris, je fait me vibrer. nourris. Ouais, ouais, ouais. هضرنا على الحب L'amour. ديال الحب ديال tes enfants, الحب ديال ton mari, الحب ديال غنبكي لك. لا شوف بغيت تشوفي. شوف لي فال ديالك راه وي سي كاريسي لام دو لوتر. وي فرداوس سي بو سكو تو فيان وي دير. اكزاكتومون. شوف انا واحد السيده اللي كنعيش الحب في كل دقيقه وفي كل لحظه مع وليداتي، مع والديا، مع راجلي، مع صحابي، مع حوايجي. عندي دي غوب جو سوي اموغوز بهذوك لي غوب، ما كنقدرش تفرق معاهم مع انهم قدام ما بقاوش كيتلبسوا، مي عزاز عليا كنبغيهم. tu vois. دونك الحب ماشي غير بين امراه وراجل، نو. الحب في حوايج اللي كتبغيهم، في الموسيقى اللي كتحماق عليها، في الناس اللي كنبغي. مي زونفون خلاص هذاك لامور هذاك بوحدو اساسا انا كنهضر عليهم كتجيني البكيه تيلمون كنحماق عليهم وكنبغيهم. الله يحفظهم والله يحفظ الوليدات كاملين يا رب يا رب. اللي عنده شي عزيز الله يخليه ليه. مي بارون عويناتي باش كنشوف مون ماري اوسي. شوفي انا كنتنفس لامور، l'oxygène ديالي هو لامور. Tu chantes l'amour aussi, tu chantes l'amour. وي شوفي انا كبرت بروبابلومون حتى التربيه اللي تربيت والتكوين اللي تكون خلاني كما قلت لك نتنفس الحب. علاش؟ باسكو دوبي توت بوتيت كنت كنبغي الموسيقى، مع انه ما كنتش فاهمه انه جو اون بيل فوا ولا جو في اتر ارتيست ولا سا فا اتر ما كارير ولا دو تو. جافي 4 ans 5 ans 6 ans كنت زعما في البريمير، وكنت مبليه بالافلام ابيض واسود ديال المصريين، عبد الحليم وشاديه وفريد الأطرش واسمهان دونك انا هذاك لي فيلم اللي كنت كنشوف بور موا وكانوا فيهم دي زيستوار دامور. الافلام ابيض واسود هما اللي كانوا كيمثلوا فيهم افلام القصص الحب الزوينه. دونك بور موا بقى في لانكونسيونس ديالي هذاك هو الحب، هذاك هو الحب اللي خاصو يكون. كاين رومانتيك. وي كبرت من بعد بديت كنسمع لي شونسون ام كلثوم، لي شونسون عبد الحليم، اسمهان، ورده. وانا غاديه تنكبر مع هاد لي شونسون، والحب كيزيد يكبر داخل فيا بوحدي بيني وبين راسي. مع راسي نقدر نكون كنسمع غير اغنيه ونكون عايشه قصه حب مع الاغنيه، ماشي فهمتي مع انا ولا شونسون. دونك دوكو جو بونس با انا نقدر نعيش بلا ما يكون عندي احساس الحب ناحيه وليداتي، ناحيه والديا، ناحيه راجلي، ناحيه صحابي. J'ai eu la chance de connaître ton mari, de connaître tes amis proches, de connaître ton frère, de connaître vraiment. C'est c'est-à-dire que l'amour que tu leur donnes, derrière la guerrière, il y a une douceur, machallah. علاش تيسموك la guerrière نجاة؟ Pourquoi?
كيسميوني غزينه لا غيريير باسكو لو باركور ديالي كامل مني بديت وانا صغيره واخا انا ما بغيتش نقول هذه الكلمه مي غنقولها دون لو بون سونس. انا كنت قاتل فريمون كنت قاتل. علاش؟ باسكو انا جايه من واحد الوسط بسيط وعائله بسيطه، كبرت في حي شعبي. ما كنت كنعرف حتى شي حد في لو دومين ارتستيك، حتى واحد في العائله ديالي ما في الوسط. دوكو بديت كنقرا، كنسمع الريزو كيمشي. Là, ça va, on t'entend bien. حيت كتمشي لي بعض المرات لا كونيكسيون، سمحوا لي. دونك ملي كبرت ومني كنت صغيره وانا كما قلت لك كنت قاتل دون لو بون سونس باش نوصل، باش نوقف على رجليا، باش pour réaliser mes rêves, pour réaliser les rêves de mes parents aussi. Du coup هادشي علاش كلشي كان مسميني غزينه. اي ابخي مني كبرت دابا انت كتعرفيني ما نقدرش نكذب عليك. mais ça reste confidentiel. D'abord, c'est toi qui vas parler. دونك هذيك غزينه غادي وكتكبر فيا لداخل، غادا وكتكبر غزينه. علاش غزينه؟ باسكو ملي كبرت اكيد كل واحد فينا كيعيش دي بروبليم في حياته، كل مشاكل ديال الدنيا ديال طولي جور، وانا عاد زيد عليهم لي بروبليم دو ما كارير باسكو جو فو افونسي وانا ما كنعرف حتى شي واحد في لو دومين. مشيت للاستوديو مشيت للبرنامج الاول، مشيت للبرنامج الثاني، كنقلب هنا وهنا وكنسول وكنمشي لدار الشباب. دونك هذا كله بحال قلتي ربى فيا واحد النفس انه كنت كنقول je suis certaine qu'un jour je vais y arriver. دونك هذيك غزاله خصها تقاتل. الحمد لله. من بعد مني كبرت ولاو عندي مسؤوليات وحدين اخرين، عندي وليداتي، عندي ما فامي، عندي مي بارون، وما عرفتش كما كنقول لك دائما انا كنفرح انني نحل حتى مشاكل الناس، كيعجبني الحال. واخا نكون انا مثلا ماشي هي هذيك ولا نو، ما كنبينش انا جو مونطخ جامي مي دولور ولا مي بروبليم ولا ميم الناس اللي قراب ليا فريمون، الناس اللي قراب ليا فريمون ما تنبينش، ماشي حيت ما تنرضاش نو، جو سوي كوم سا. ما كنبغيش نعذب الناس بيا، شوف اسكو جو دير. كنقول انا الا غنكون في حياه شي حد، الا غنكون في حياه شي حد نكون شي حاجه بوزيتيف اللي غنفرحو، سوا جو في ليدي، سوا نفرحو سوا نضحك معاه. اما باش غنبقى نشكي عليه همي ولا نعاود له ولا نبكيه ولا نخلعوا عليا، نو سي با لا بين. دونك سي بور سا كلشي صحابي كيقولوا لي، ولكن كيجيو بعض المرات دي مومون دو فيبليس اللي ما كنقدرش صافي، ما كنقدرش نتحكم في راسي. ايمان نجات دوكو كيعرفوا الحقيقه. من بعد ولاو صحابي كلهم عارفين انه راه ماشي غزاله، راه غزاله لا غير، راه غير تصويره. الله يحفظك الله يحفظك. وي ما شيري، tu connaissant ma chérie عندك واحد العلاقه مع الله سبحانه وتعالى تري سبيسيال. الحمد لله، اللهم لك الحمد، اللهم لك الحمد. ton compagnon من الصغر. Je suis amoureuse de lui. Ouais. Ça, je l'aime. Je l'aime parce que شوف سبحان الله ولا إله إلا هو. j'ai passé par des moments اللي كنت كنحس بصح زعما والله ما تنكذب، وهاد العواشر رمضان عند الله عزيز، اللي كنت كنحس انه الله سبحانه وتعالى حدايا هكا تيدير لي هكا. مريت بظروف صعبه بزاف، وكنت كنحس في بعض اللحظات ملي كنفقد الامل وكنبقى نبكي ولا كنكون بوحدي وكنكون في شي بلاصه بعيده ماشي حتى في المغرب ولا شي حاجه، وكنحس انه الله هكا حدايا، كنحس به سبحان الله. دونك حاجه على حاجه وإبروف من بعد إبروف ديما كنت كنحس انه الله معايا. الحمد لله. Du coup, je suis devenue amoureuse de lui. Et je sens que lui aussi il m'aime. Alhamdoulilah. Alors tu comprends de l'amour اللي عندك، راه l'amour اللي مع الله عمره ما يخاف. أكيد طبعا طبعا. اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد. Merci Beda pour la première question. Alors la première question, tout le monde est OK? C'est bon, l'amour c'est la vie pour Najat Rjoui. L'amour c'est la vie. Exactement. Deuxième question. واش نجات تقد تغامر وتاخذ مخاطر على قبل الحب او من اجل الحب؟ Est-ce que tu peux prendre des risques par amour? Voilà.
je vais te dire un truc. L'amour ou les risques ما كيتلاقاوش. اولا Alors, est-ce que tu peux prendre des risques par amour? Donne des exemples. Dis-moi, qu'est-ce que tu peux faire? كيفاش تقدري تغامري لأجل الحب؟ ما عرفتش كيفاش غنقول لك شي سيتوياسيون mais oui je pense que oui pour sentir avec le sentiment d'amour oui je suis prête à faire n'importe quoi pour sentir avec la flamme d'amour. Qu'est-ce que tu es prête à faire? Mais la vérité je sais pas, quitter ta carrière par amour, Najat? Tu peux quitter ta carrière par amour? Ma carrière impossible. Non, je vais te dire pourquoi. Parce que le carré, عندي فيه mon mari, ma carrière, mes enfants, mes parents, صحابي. Donc هاد الحوايج ما نقدرش حتى حاجه فيهم ما نقدر نتسنى عليها على ود حاجه. Ma carrière parce que ma carrière elle me donne l'amour. Voilà. Très bien. Je suis amoureuse de ce que je fais. Quand je chante, je trouve même pas le mot pour t'expliquer le sentiment que j'ai sur scène. Je peux pas l'expliquer. C'est un sentiment très très spécial. C'est un amour. شوفي باش تكبري من 4 سنين وانت الحلم دي انا نعطيك نقول لك واحد الحاجه غتضحككم وغتضحك الناس. انا فاش كنت صغيره كانت عندي واقيلا شي 7 سنين جو بونس كانوا داروا روتانا كلاسيك ولا ما عرفت 12 عام هاد لاج وكانوا روتانا كلاسيك تيجيبوا كلثوم لي سواغي القدام ديال كلثوم في المسرح. وي فهمت معايا. شنو كنت ندير انا كنت كنخدم التلفازه وكندير الخدادي هما البوبليك ديالي وكنقبض تيليكوموند وكنبدا نغني مع كلثوم ومني كيصفقوا البوبليك في التلفازه كنبقى ندير انا تحيه بحال هكا زعما راه صفقوا عليا انا. دونك شي واحد اللي كبر بحال هكا كانوا كيسحبوني غير الحماق. شي واحد اللي كبر بحال هكا من 5 سنين هو كيحلم بهذاك لو بوبليك وتيحلم بالتصفاق وتيحلم بالغناء وبالموسيقى كيفاش تقدري تخلي عليه هذا امور كبر معايا من قبل اي حب فهمتي كبر معايا ما نديرش هكا راجل. Tu as l'art, la chanson dans la peau. Bah oui. Non, on le sent, Najat. On le sent, mais t'as tes chansons, elles nous font vibrer. Vraiment, j'adore écouter tes chansons. J'aime beaucoup. النهار الوحيد اللي نقدر نحبس مع كارير هو النهار اللي نحس انه هذاك الاحساس ما بقيتش كنحسو. À ce moment-là, je vais arrêter. Mais sinon, impossible. Troisième question. Tu es prête? Oui, Maria, vas-y. Question via le public libre. Merci beaucoup. Merci pour vos bahia. Merci tout le monde. On vous lit. Najat Rjouda, salam alaikum bzaf. Je vous dis coucou, Najat. Coucou tout le monde. Allah yahfadek. Alors, Najat. Troisième question. شنو رأيك la croyance اللي تقول أن الحب تعيش 3 سنين 3 ans. باردون ما سمعتكش مزيان مريم. Alors شنو رأيك في la croyance اللي تقول راه الحب تعيش 3 سنين. La croyance qui dit que l'amour dure 3 ans. Non, je suis pas d'accord. Je suis pas d'accord. شوف الحب الحب داير بحال شي نبته بحال شي وريضه الا بقيتي كتهلا فيها. ميرسي مريم. وكتسقيها وكتفرح بها غتبقى تعيش معاك بزاف هذيك الورده. باغ كونطخ الا ديك الورده ما تهليتيش فيها وهملتيها وما عطيتيهاش وقت واحد النهار غتموت. تقدر تموت في سيمانه تقدر تموت في 10 ايام تقدر تموت في عامين. دونك حنا اللي كنحددوا شحال لا ديوري اللي يقدر يعيش الحب. يقدر يعيش العمر كله يقدر يعيشه. مي سي ا نو سي نو لي ريسبونسابل. Très bien. Donc ça veut dire que l'amour il ne le nourrit pas. S'il ne le nourrit pas, راه غادي يموت. Exactement. Donc je pense هاد les thérapeutes اللي تيهضروا عليها بزاف هاد القضيه ديال l'amour dure 3 ans.
راه حتى هي il faut nourrir l'amour se nourrit au quotidien. L'amour se بيان nourrit au سور. quotidien. شوفي الله سبحانه وتعالى في القرآن الكريم قال وجعلنا بينهم مودة ورحمة. ياك Ouais. كان سهل على الله سبحانه وتعالى بالقدرة ديالو أنه يقول وجعلنا بينهم حب مثلا، من الله سبحانه وتعالى كتب مودة ورحمة. علاش؟ المودة والرحمة شنو كتعني؟ أنك تودني، أنك ترحمني. الرحمة أنك تخاف عليا، أنك تبغي ليا الخير، أنك إلا شفتيني مقلقة تفرحني، أن ما تقدرش تشوف دموع عينيا. هذه هي المودة والرحمة اللي يهضر عليها الله. أنه العشرة، أنه نهار على نهار المعاملات اللي كيوقعوا بيناتنا، الحوايج اللي كيوقعوا، لي سيتوياسيون اللي كنتحطوا فيهم سي دي زيبروف الحب. Bien sûr, هذوك لي bien sûr. زيبروف على حساب لي كومبورتمون ديال كل واحد، وعلى حساب شنو غيدير كل واحد على قبل الاخر. هذوك هما الحوايج اللي كيكبروا هذاك الحب. هي Exactement. الموده والرحمه اللي دوا على الله سبحانه وتعالى. L'affection, la tendresse, la relation. الرحمة نرحمك في بيان سور. blessures, نرحمك في tes failles, نرحمك في tes moments de down. Voilà, هذا هو très bien. Alors هدى جعفري واحد لا تيقول لك واحد المثال، ما تجيش في الوقت اللي كنكون فرحانه انا ما محتاجه لتا واحد، انا فرحانه بوحدي. باغ كونطخ علاش كيقول لك في وقت الحزه كتعرف حبيبك من عدوك، ولا ليه جعل لنا عديان يا رب. حيت وقت الحزه ملي كتكون مقلق ولا عندك شي مشكل ولا انت في شي ازمه، عاد كتقدر تشوف لو كومبورتمون ديال الناس كيفاش داير معاك. حيت انا ملي فرحانه والناس دايرين بيا وما محتاجه والو، ما غنعرفش نكتشف شكون باغيني وشكون ما باغينيش، شكون باغي ليا الخير وشكون ما باغي ليا الخير. باغ كونطخ لو جور اللي كنكون جو نو سوي با بيان، الوغ لا j'arrive à détecter les gens qui m'aiment. les gens اللي غيودوني ويرحموني كما قال الله سبحانه وتعالى وجعلنا بينهم مودة ورحمة. Exactement, exactement. Bravo عليك نجاة. هدى جعفري nous a dit que تبارك الله ما شاء الله elle a 15 ans il est en relation que elle est pas d'accord avec 3 ans. هدى جعفري ما شاء الله عليكم c'est que tu nourris. Elle dit que la relation d'amour tu la nourris انت وراجلك vous l'avez nourri. الله يحفظكم. Voilà, exactement. Donc, Najat Selma Bargach te dit, elle t'adore. Elle est fan de toi. كنقرا لي كومونتير ديالكم كلهم زوينين وما كرهتش نجاوبكم كاملين. اي جو تري كونطونت زعما نقرا هادشي. والله ميرسي بوكو. ميرسي ميرسي. C'est une belle découverte en effet, Kenza Najat. C'est une très belle découverte. الله يحفظها. Merci la Kenza, merci. Merci. Alors, سؤال الرابع. Merci, j'ai pas changé, merci, ça me fait plaisir. J'ai pas changé, toujours. Merci beaucoup, Majid Naïma, merci beaucoup. Alors, السؤال الرابع الحب أعمى. نجاة ما هو رأيك؟ L'amour est aveugle. Qu'est-ce que tu en penses? Et qu'est-ce que vous en pensez aussi hein? La vérité, non, je suis pas d'accord. نقول لك علاش. نو شو با ما كاينش الحب اعمى. انا نعطيك مثال، ما غيمكنليش نبغي شي حد. غنعطيك واحد المثال صغير بون بيرسون كو جو كوني. اون بيرسون مزوجه ياك، ومع انه حنا بغينا نهضروا غير على الحب مي بون خصني نعطيك هذا المثال. راجلها كل نهار كل سيمانه كتعيط لي مزرقه العين ديالها، مزرق لها العين، مزرق لها هنا، مزرق لها هنا. كنقول لها مي اتون تفرقي معاه زعما كيسكو تو في افيك لوي. كتجي كتبكي وعندها وليداتها وما كيصرفش عليهم والى لي مويان، هو الى لي مويان. كنقول لها مي كيسكو تو في افيك لوي زعما اريت سيت ريلاسيون. اي ال اوسي il peut شوف ما كنهضرش على شي حد اللي مجبر، الى لي مويان بور ريكونستروير سا في بور زعما كتقول لي je l'aime. Je peux pas aimer une personne qui me fait du mal. Exactement. حنا تقول l'amour se nourrit. Je peux pas aimer une personne اللي كتعذبني. Non ما يمكنش. C'est ce que tu dis نجاة parce que sinon غتولي حالة مرضية، ما يبقاش سي با de l'amour, c'est حالة مرضية. maladie, c'est pas de l'amour. Donc l'amour pour moi il n'est pas aveugle. Bonsoir Mariam. Bonsoir Mariam.
دونك Alors, لامور عيني قدها كماريا عيني قدها ouais, شوف Najat, l'amour peut rendre aveugle. Exactement. L'amour aveugle est une maladie, c'est une obsession. Exactement. Oui. Très, très bien. Ça peut être une obsession, ça peut être aussi des dépendances affectives au niveau Oui. des Oui. dépendances affectives. Quand la Oui. personne, elle va chercher l'amour à l'extérieur, Oui. donc dans ce qui Exactement. n'a pas pour aller chercher l'amour, c'est les mendiants de l'amour. Les gens qui vont aller Oui. mendier l'amour entre guillemets. لا إله ولكن كنبراو من هذه المصيبة راه تاع كلنا أنا شوف Exactement. كلنا وحدينا Exactement. Oui. حبينا de manière Bien sûr, bien sûr. Mais on apprend. On apprend. Et on voilà. apprend. J'aime Et bien. faire le live, on essaye de. شوف أنا ملي تندير لي لايف حتى في لاباج ديالي كنحاول من التجربة البسيطة ديالي على قد التجربة الصغيرة اللي دوزت انه نوصل دي ميساج للناس على قد داكشي اللي عشتو انا حيت يقدر ينفعهم. Bien sûr, et c'est ça le but, c'est le but, Najat. وي ولا بغيت نوصل واحد لو ميساج اللي ديما كنشوفو عند الناس واخا غنخرج شويه على الموضوع. Non, non, راه لو vas-y. فوت انك تمشي عند ان كوتش ولا عند ان بسيكياتر ولا بسيكولوج راه ça veut pas dire que انت مسطي. Ça veut pas dire que انت حمق. Ça veut pas dire que tu es anormal. Non. انا نعطيكم مثال بسيط. بعض المرات كل واحد فينا وماريا كتعجبها هذه كل واحد فينا عنده à l'intérieur une petite boîte noire pour lui ديالو. هذيك لا بواط نوار ما تيقدر يقولها حتى شي واحد ميم اقرب المقربين ليه ديالو هو. وكاين اللي كيقدر يعيش بها عمره كله معذب باسكو هو فاهم هذيك لا بواط نوار على حساب الفهم ديالو هو انه هذيك راه شي حاجه خايبه. الوغ كو وانا وقعت لي بيرسونيلمون سا مي تاريفي النهار اللي مشيت عند كوتش et j'ai eu le courage de lui confier هذاك لو بتي سكري ديالي. لقيت انا داك المشكل اللي كنت انا مكبراه وديراه نوار ودغام وكنبكي عليه ولا وعلاش وانا وما عنديش الزهر وكيفاش علاش وقع ليا هكا. لقيت هذيك السيده باسكو هي الي بروفيسيونيل اي سي سون دومين قرات على داك الشيء وهي فاهماه الي نوتر و سي كونفيدونسييل اي كوم جو فوز دي جي لو كوراج دو لي كونفي مون سيكري. لقيتها بسطاتو ليا ولقيت هذيك اللي كانت بالنسبه لي انا بيتيت بواط نوار. هذيك لا بواط نوار هي سي ال كي ما دوني لو كوراج دافونسي. راه غراس هذيك لا بواط اللي كنت كنشوف انا بواط نوار الوغ كو هي سي اون بواط بلونش راه هي اللي زيدتني لقدام. دونك بغيت الناس انه يمشيو عند لي كوتش يمشيو عند لي بسي سي تو بوزوان دو بارلي سي تو بوزوان انك تخرج داكشي اللي عندك لداخل خرجو. راه ماشي عيب ماشي حشومه. هذه اونتر بارونتيز باسكو بزاف الناس ملي كنقول لهم عند كوتش كيقول لي ولي انا حمق. نجاة وي نجاة ولكن انت في الاول كانت عندك هاد تافي بور دالي شي الكوتش. وي راه النهار اللي جيتي بالدفاع كرومبيطه جيت بالدفاع. هادشي علاش جو تو دير بوركوا كيما قلت لك حيت هذيك بور موا هذيك لا بواط نوار ديالي ما خاص حتى واحد يحلها وحتى واحد ما خصو يدخل لي يقراها حتى واحد ما خصو يعرف شنو فيها. دونك سيتي بور موا تري ديفيسيل انه ان تروك اللي عاش معايا سنين معايا بوحدي نمشي نتقاسمو مع شي حد. ما شاء الله الحمد لله. اي الوغ كو مانون ما كرهتش نعيش مع ماريا بشرى. بالله ماريا بشرى. الله يحفظك الله يحفظك. كيستيون ميرسي. السؤال الخامس سيري على بركة قلنا لك تختاريش شخص تكوني معاه في هاد لو كونفينمون داكوغ شكون هو اللي تبغي يكون معاك في هاد لو كونفينمون ان شاء الله تيت ا تيت. واش بغيتي تقولي ليه هاد الشخص وشكون هاد الشخص؟ تضحك فين هما لي ماريا بشرى تضرب نيتك اقسم بالله ونقول لك جو تيم et merci beaucoup pour tout ce que tu as fait pour moi. Merci beaucoup. C'est Dieu qui a tout fait. Donc, تكونفيني معايا
تيتا تيتا مريم تكونفين، تخلي راجلك تخلي كل شيء وانا نخلي ولادها ونتكونفين انا وياك فين ما بغيتي. Ça me touche, vraiment ça me touche والله. واش غادي تقولي لي انا دابا انا كونفيني معاك، اش غادي تقولي لي؟ نبقى نقول لك جو تيم وغنبقى نغني ليك وانت غتبقاي تصوري معايا ونبقاو نتحتو انا وياك ونهضروا على الحب ونهضروا على الحوايج الزوينين. شوف ماريا، انا كنجي عندك اون سيونس ياك وغنقولها للناس. كنجي نورمالمون عندي اون سيونس، كنمشي عند مريم عجوج ما كنطلق منها حتى العشيه. ولكن سي ان بليزير، سي دي سيونس تجي تنكون حيد كاع، جورغانيز ما جورني بور توا. جو سي دونك نتكونفينا معاك افيك بليزير. الله يحفظك الله يحفظك الله يحفظك. Ça me touche vraiment, ça me touche. Je le dis du fond du cœur, je te jure, parce que je t'aime vraiment, je t'aime, je t'aime. الله يحفظك. راه قلت لك انت tu es une boule d'énergie positive. الحمد لله الحمد لله. غير نشوفك كنفرح انا، كنشوفك كنفرح. ميرسي. لاله حبي هدى، بونسور هدى. مريم الرئيسي لا سوربريز كاينه انا. مريم الرئيسي راه تتسس. كاين سوربريز هذيك الفنه. الوغ سؤال اخر ما شيري. Ah oui, avec Maria, on se sent jamais le temps passer. Si merci beaucoup. Ça me touche. Je suis pas la seule. Je suis pas la seule alors. Maria, جيت كونفينا معاك. الله يحفظك. مرحبا والف مرحبا. مرحبا والف مرحبا. هدى bonsoir mon cœur ma chérie. Je t'aime سعاد. هاشمي. Merci سهام بالخياط. Merci beaucoup. Alors ما شكون اشنو بغيت نعرف النصيحه اللي تقدري اللي عطاك شي شخص عزيز عليك واثرت عليك بشكل ايجابي في حياتك؟ نصيحه اللي عطالك شي حد عزيز، شي حبيب واثرت عليك ايجابيا دو مانيير ايجابيا، زعما كي تا سيرفي دو لوسون، كي تا سيرفي، كي تا امباكتي. ماريا بشرى. الله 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 توب. شوفي والله ما شوف نجاة ماشي سا مو توش. انت بتكونفيني افيك موا وغادي تجلسي معايا. عندي هنا في العور، عندي في ليفنت، عندي في ليفنت. Dis-moi. Tu m'as donné un conseil. Un jour, tu m'as dit un truc. قلتي لي نجاة بغي نجاة. D'accord. Ouais. وما تعذبيش نجاة وخافي على نجاة. Oui. Et ça m'a marqué, sérieux, ça m'a marqué parce que ملي خرجت من عندك كنت كنفكر فيها بزاف، كنقول واش بصح كنبغي نجاة واش انا كنعذبها. لا ما نساوش هدى. Et ça m'a vraiment marqué يا ماريا، ça m'a vraiment marqué. Et jusqu'à maintenant. ديال حبي نجاة الله يكفيها. Oui, oui, oui. Tu m'as dit prends soin de Najat. Comme حاجة قلت لي نجاة prends soin de Najat. Alors, qu'est-ce que tu dirais aux personnes qui nous écoutent, les fans qui t'écoutent, يتهلاو في ريوسهم يحبوا ريوسهم؟ حيت شوف لقيت انه مني حللتها شتي الا ما بغيناش ريوسنا، ماشي لدرجه الغرور بيان سور، ماشي لدرجه ليغويزم ولا هذا، نو ديتر اورغويوز، نو لوان دو سا. مني الا ما بغيتيش راسك ما عمرك غتبغي الناس وما عمرك غتعرف تعطي لامور، وفاقد الشيء لا يعطيه. كيفاش انت الا ما بغيتيش انت بعدا راسك وخفتي على راسك وخليتي في راسك، كيفاش غتهلا في ناس وحدين اخرين وغتبغيهم وغتخاف عليهم؟ اكزاكتو. دونك وعاد انا تنقول كما تدين تدان، كما تدين مع راسك راه غادي تبقى تسبق. الا حقرتي راسك غادي يحقروك، الا ما حبيتيش راسك كيفاش غادي يحبوك وانت ما تحبش راسك؟ Et tu sais que Najat, j'ai vécu ça aussi. J'ai vécu ça. J'ai vécu il y a un moment je m'aimais pas. Il y a des années شحال هادي انا ما كنتش نتهلا في راسي، انا ما كنتش تنقابل راسي، انا كنت نبغي ديما جيمي. هذه موسيقى التصويريه ديال الحياه، موسيقى التصويريه ديال الحياه. فاطمه النعاس كيلكي.
l'amour, j'allais le chercher à l'extérieur. نهار حبيبي اللي لقيته عند ماريا l'amour عندي عاد جو بونس قدرتي تعطيه للناس. امين طون فخير معنا تنبغيو يا موسي سيستم. الله يحفظك. عويناتي هذاك حبيب ديالي تا هو ولا كيف تا هو ولا مبلي بماريا. الله يحفظه الله يحفظه. ديما est-ce que je voudrais savoir parce que غادي تكون une question عندنا مازال deux questions parce que le Instagram عنده ساعة باش ما يتقطعش علينا وداك الشيء وتبقى ديك هذه لا قربنا نساليوها مثلا قربنا شويه مازال alors si tu devais garder qu'un seul souvenir de nous deux ce serait lequel parce que في les autres réponses ما صحابيش غادي تدخلي مريم بشرى donc خليت la dernière le meilleur souvenir. La vérité, je peux pas parce que les moments les douces c'est des meilleurs souvenirs, la vérité. Mais notre première rencontre. Qu'est-ce qui s'est passé? جيت لعندك et bon déjà كنت خديت من عندك rendez-vous ما جيتش. J'ai annulé à la dernière minute عيطت لك قلت لك je suis désolée, j'ai un truc, je peux pas venir alors que كذبت عليك, j'avais rien. نسيت Exactement. J'ai l'hésitation. Presque un goût de m'chi, même si je la m'amchi. Je n'ai pas besoin de. Non, je vais pas partir chez elle. Je vais dire le coach. قول لي الكوت انا كنكوتشي الناس انا كنوري الناس انا الكوتش توري لا فهمتي ابخي عاود عيطت لك اون اوتر فوا tu étais occupé قلتي لي عندي دي رونديفو داكشي وعطيتيني انا رونديفو مشيت عندك دونك مني مشيت لعندك شوف غادا عند شي حد وانت كتقول شنو نقول له غادي في الطريق تنقول له واش غادا شنو نقول لها انا شنو نقول لها الوغ ملي دخلت وجلست سلمتي عليا بقيتي كتشوفي فيا شوفي ما عرفتش كيفاش بديت كنبكي ما عرفتش بديت كنهضر لقيت راسي جالسه عندك 5 سوايع وما بغيتش نمشي. Non, c'était très beau, c'était vraiment c'était magnifique, c'était inoubliable avec la première rencontre Diane. Je l'oublierai jamais. Merci beaucoup. بغيت نشوف les questions. Est-ce qu'il y a des questions des auditeurs à Brito? Sarah Najat est la meilleure coach. C'est vrai, c'est une excellente coach. أنا نقولها ونعودها. Najat, c'est vrai. الله يحفظها. Est-ce qu'il y a une question? شي حد باغي des questions? أمينة حبيبة ديالي بن موسى. Je t'aime chérie, je t'aime. Alors, Amina. Alors, est-ce qu'il y a des questions? مريم الرئيسي أنا alors مريم الرئيسي قولي يا مريم قولي vas-y Najat on veut te voir plus sur scène إن شاء الله كيفاش نجات كتستمد القوة ديالها كيفاش كتستمد منكم من صحابي من وليداتي من راجلي من عائلتي في هاد الايام العصيبه بحال كورونا. مريم شوف انا في الاول باش ما نبداش نكذب على الناس او ديبي سيتي ديفيسيل بور موا داكسبتي مع انه انا جو سي كازانيير انا شو با اون بيرسون كي سوق زعما كنخرج بزاف انا كنحماق نجلس في الدار نقدر نبقى حتى 15 جوغ في الدار ما عنديش من 15 جوغ شهر جي با بروبليم مي هذاك الاحساس انه نحس انه انا ممنوعه انني نخرج c'est interdit de sortir donc je suis obligée de rester à la maison هذاك الاحساس خنقني la peur l'angoisse خايفه من المرض خايفه على عائلتي خايفه على صحابي نقولها انا محبوسه ولكن الا شي حد من عائلتي ولا من صحابي الله يحفظ صافي غيبقى فيا الحال غنمرض دونك au début c'était très difficile d'accepter كورونا من بعد دويت مع ماريا بيان سور اي وبقيت كنهضر مع راسي جو مسوي دي شوف من كتاب الله سبحانه وتعالى علاش حللتها انا نقول لكم كيفاش حللتها حنا عايشين حنا عارفين انه الله سبحانه وتعالى في اي الحقيقه الوحيده المطلقه اللي عندنا هي الموت هي الحقيقه المطلقه الوحيده اللي عندنا في الحياه ديالنا
وعارفين انه ما عارفينش النهار فوقاش ولا الساعه ولا الدقيقه ولا اون سي با، سي ربي كيستي، سي ربي كيديسيد. دونك الا حنا عمرنا كله حنا عايشينه وحنا عارفين في اي لحظه نقدر نكون ناعسه نموت، نقدر نكون خارجه نموت، نقدر نكون كنغني ونموت، نقدر نكون كنصلي ونموت، نقدر. علاش غنخاف دابا من كورونا؟ راه بيد الله سبحانه وتعالى، خصوصا بكورونا ولا غير كورونا سي كتاب الله الحمد لله. غير هو ربي سبحانه وتعالى في القران قال ولا تلقوا بانفسكم في التهلكه. يمكن كاينه اون مالادي اون بانديمي اللي كاينه كدور في العالم اونتي، من الاحسن نبقى انا كونفيني ونحمي راسي ونحمي وليداتي. دونك هي باش تقبلت انني نجلس. دونك ما عنديش لاش نبقى اونغواسي ولاش نبقى مخلوعه ولاش نبقى اللي كتب الله هي اللي كاينه. اكزاكتومون نجاة. الو نجاة. نجاة. دونك اقتنعت انه اللي كتب الله هي اللي كاينه. غنبقى كونفيني في الحجر، محترمه الحجر المنزلي، جالسه انا وليداتي كندير الاحتياطات ديالي حتى يحن علينا الله سبحانه وتعالى ويرفع علينا الوباء وغنخرجوا لحياتنا ان شاء الله باذن الله. دونك سي كوم سا كو جي ديباسي داكشي اللي وقع لي في الاول. Très bien ma chérie, الله يحفظك. Alors avant de clôturer هاد لو لايف اللي انا ديما فرحانه بهاد لي رونكونت. Merci beaucoup la réponse لنجاة. Très bien. Il y a كاينين d'autres questions قبل ما ندوز لا dernière. ما معنى الغيرة بالنسبة لنجاة؟ الغيرة بالنسبة لنجاة شوف أي حاجة كتفوت الحد ديالها كتولي العكس. الشيء إذا زاد عن حده انقلب إلى ضده. الغيرة المعقولة على شي حد كتبغيه بزاف كتخافي عليه وهذا سي ليجيتيم مي سي كوريكت ومنطقي. اما انه تزاد الغيره تولي مرض لدرجه انك تكومونس ديرونجي هذاك السيد اللي معاك وتخنقيه، جو سي با داكور في لي ليميت. ولا كتجيني الغيره الزوينه تعبير عن الحب، فهمتي؟ كتجيني سي بحال كتقولي لذاك الشخص راه جو تيم حيت راه كنغير عليك حيت جو تيم، فهمتي؟ دونك الغيره الزوينه ماشي ديك الغيره المرضيه عاوتاني. انا ديما تنقول لي بيرسون جالوز اللي تيجيو تيطرحوا هذا السؤال تنقول لها لو بريزونيي سي كوا لو ريف دان بريزونيي سي دو سيفادي. Oui. Et la jalousie emprisonne la relation. C'est vraiment la jalousie. Elle étouffe la relation. Donc هذاك الرجل ولا هذيك المرأة سي غير يقدر الراجل يكون مغيار بزاف والمرأة تكون مغيارة. Il faut être sûr d'une chose. La personne, elle rêve de se fuir. Elle va fuir ailleurs. Exactement. Oui. Autant travailler sur soi. On a dit que tu as un problème de confiance en soi. Hein. On est tous vulnérables. Oui. Mais Allah يبارك فيك. Merci. Alors, vous avez une demande. Chihad a fait. Alors, s'il vous plaît, Najat, excuse-moi. Najat, il est toujours dit, Allah يحفظك. Vandana, bonsoir ma belle, très contente que tu sois avec nous. Alors, chez questions, j'arrive pas à lire les questions, Timchiou, malheureusement. نجات أنا عندي بنيتة من الزوج الأول كيجيوني عروض ديال الزواج وكنخاف على بنتي بزاف، حرت والله جاوبيني. حبيبتي غنجاوبك، غنقول لك واحد الحاجة. القانون واضح انه المراه الى تزوجات الحضانه كتمشي للراجل، هذا قانون دوست القانون ما فيش مناقشه. كيبقى من بعد تفاهم انك تفاهمي مع داك السيد اللي كنتي مزوجه به الا كنتي انت مهليه بداك الوليد وكتعاملي مزيان وكتخافي عليه، ويكون اتفاق بيناتكم انه الوليد واخا تزوجي، لانه انا كنشوف انه المراه من حقها انه تعاود حياتها، ماشي انه تطلقات صافي الحياه كتوقف، لا بالعكس الحياه كتستمر. وصافي با دير انه جوج الا تطلقوا راه هما خايبين، لا غير هما خايبين مع بعضياتهم، هما ما موالمينش مع بعضياتهم. ما يقدر هذاك السيد يتزوج مره اخرى يعيش معاها مزيان، وهذيك السيده تزوج واحد اخر تعيش معاها مزيان. يبقاو الوليدات بيناتكم
كيبقى التفاهم لالا بيناتكم، زعما تحاولي انت تفهمي معاه وتتفقوا تلقاو ان تيران دونتونت بيناتكم، داك الوليد ولا داك البنت اللي بيناتهم، وانت تكملي حياتك وبنيتك تبقى معاك. هذا رأيي البسيط المتواضع جدا. Bravo عليك، برافو عليك. Najat, as-tu des travaux artistiques? Timchou, il y a les questions. Timchou, je sais pas pourquoi. J'arrive pas. Les كوا questions, Timchou. J'arrive pas à les. Très bien. كيفاش Alors, مريتي من Najat, please. Ah oui, très bien. Alors, la dernière question, la dernière, avant de clôturer وي. ce magnifique live, مهم. pourrais-tu chanter l'amour? Mais j'ai l'amour, une chanson de ton choix. J'ai voulu passer des chansons, on a souhaité tout à l'heure, mais on n'a pas le droit de le passer. اوكي. الناس بغاو في Live. يوم وليلة نغني لكم في يوم Et وليلة. يس. alors, quelle chanson? Merci, merci beaucoup, merci pour vos messages. ميرسي ميرسي انفينيمون. ما سخيتش لا فيغيتي، غنغني ان شانسون، غنغني اون بارتي من في يوم وليلة. Yallah, Allah. حبيب امالي يا غالي يا غالي، عمري كله ليك، وكل عمري عمري يا عمري مش خسارة فيك حبيبي، مش خسارة فيك. حبيب امالي يا غالي يا غالي، عمري كله ليك، وكل عمري عمري يا عمري مش خسارة فيك حبيبي، مش خسارة فيك. تقول بحبك وحبك كان معاده بعيد، وفي يوم وليلة ليلة جميلة هلت المواعيد، هلت المواعيد. زيدي عافاك encore شوف مازال الله مازال عافاك. C'est bon. Fatiha, قولوا allez une autre اكتبوا une autre tout le monde. Merci. شوفي بغيت très ما شاء الله très belle voix en effet. Merci. Alors عطينا شي chanson شعبية على لو ماروك ديال المغرب، على المغرب باسكو دابا فريمون. بلادي يا زينة البلدان، يا جنة على حد الشوف، يا أرض كريمة مضيافة وجمالها ناطق بحروف. بلادي يا زينة البلدان، يا جنة على حد الشوف، يا أرض كريمة مضيافة وجمالها ناطق بحروف. ناسها نخوة ودرافة، ناسها نخوة ودرافة وكرمهم شي معروف. شحال يا بلادي ولافة واللي سات يجي ويشوف. الله. Merci beaucoup. Merci beaucoup, Maria, pour cette cadeau. Ça m'a fait énormément plaisir d'être avec toi ce soir et avec ces gens. C'est un beau cadeau que tu as fait pour toutes ces personnes qui sont avec nous. C'est des gens, je vous aime tous, vraiment. الله يحفظكم والله يحفظنا يا رب، وعيد مبارك سعيد، ويا رب غير الفرح ونفيقوا ان شاء الله على مفاجأة زوينة من عند الله سبحانه وتعالى، انه ما بقاش كورونا ومشات حالها، ونخرجوا ونتعانقوا ونتسالفوا ونبوسوا حبابنا ونشوفوا صحابنا، ويا رب يا رب يا رب يا رب. نجات إما غادي توجدي فاليزتك وتجي عندي، ياك غادي تكونفيني معايا، إما غادي توجد فاليزتي ونجي عندك. هذاك هو النهار الكبير نحطك هنا. الله يحفظك الله يحفظك. ميرسي بوكو ماليا، ميرسي بوكو. Moi aussi je vous aime. Merci Kenza. Najat, merci beaucoup d'avoir répondu à cette invitation de manière spontanée. Ça m'a vraiment touchée.
Merci Bahia, vive l'amour, Houda Marmouti, Houda Jaafari, Fatiha Mzouar, Eid Moubarak Saïd, Abla, Kautar, oh Kautar, شوف Kautar aussi, Kenza, les femmes pour les femmes, merci beaucoup. Oui, c'est fini, malheureusement. C'est fini parce que les lives Instagram, عندهم ساعة. Et j'ai pas envie qu'on soit coupé. Merci Selma, je vous aime aussi. Et je suis heureuse que tu es. On a eu Mise Tahiri, Gzel. Il est fan de nous, tu es fan de Gzel. Je veux lui dire bravo pour son rôle. Salamat Aboul Banat, bravo, chapeau. Gzel. C'est un garçon magnifique, j'aime beaucoup. Najet, je t'aime. La semaine prochaine, nous aurons quelqu'un. Vraiment, les lives sur Instagram et sur Facebook, غادي نعطيوه la médaille d'or ديال les personnes qui déroulent les lives. C'est un garçon que j'apprécie beaucoup, c'est un ami, c'est un frère, Nabil Ayashi. ما غاديش نهضروا معاه، غادي هو اللي غيكون mon invité la semaine prochaine ان شاء الله. ما غاديش نهضروا معاه على بصاره، لا على تمر، لا على حليب. غادي نهضروا معاه juste على الحب. On va voir ce que va dire Nabil sur l'amour. Je vais concocter d'autres questions. C'est possible d'avoir un live entre toi, Najat et Mise. Inch'Allah, bien sûr. Avec ce serait bien, Inch'Allah. Pourquoi pas? Fix Love, photographie. Alors, on a avec nous une artiste, Fix Love. Peut-être dire des photos, il y a Najat pour les bébés. Pour les petits, c'est une passionnée. On a les pour Rayli, pour Yahya et pour Nabil aussi. En famille, elle est vraiment. Nabil, le bébé كبير ديالي. Fatiha مزوان. علاش شباكية. Alors Fatiha. الحب, merci. Elle dit ma sœur, je t'embrasse très fort Zineba. الحب ديالي. سعداتكم الدارية, سعداتكم. Vive l'amour, Selma. Kautar. Merci, Selma. Merci beaucoup. Tout le monde. Merci. Najat Ramasrinesh, la semaine dernière, une amie qui a. Oui, pour Nabil, mon frère. Oui, Maryam Raïsi. Maryam Raïsi a un message. Tu نسلم لي على نبيل. الله يعطيك الصحة. اوكي انا راك يسمع. سلمي عليه. Vive l'amour. Vive l'amour. الله يشفيه ويتهلا فيه. الحمد لله اللهم لك الحمد يا رب يا رب يا رب. Alors merci à toi de nous avoir dévoilé la face cachée de Najet. Oui, Najet c'est une femme entière. Najet c'est c'est une personne à connaître vraiment. الله يحفظكم. الله ما سخيناش. Une amie Marie Abdou, elle doit être avec nous en ce moment, elle est avec nous. قالت لي بقيت هكا ما تسخيتش ما بغيتش نقطع. Love, oui Najia قباج. الله يحفظكم. Je vous embrasse très fort. Je vous embrasse et à la semaine prochaine. Ghali m'a envoyé un message sur WhatsApp. Ghali m'a envoyé un message sur WhatsApp et m'a dit maman, ah bon, tu vas être confinée avec Maria, alors et moi? جيبي معاك. غنديك معايا عند ماريا حبيب ديالي. Vraiment ما سخيتش بكم ما سخيناش بنجاة. À la semaine prochaine inchallah بإذن الله. Najat pour le live قلتي لي ça s'enregistre plus في Instagram. Non, ما بقاش كيتenregistre في Instagram malheureusement. D'accord. عرفتي علاش هاد لا سيمين. On va l'enregistrer dans nos cœurs. Bisous Khensa. Oui. À la prochaine, Inch'Allah, avec Nabil Ayashi. Merci, ma chérie. À partir, Inch'Allah, de la semaine prochaine, vu que le déconfinement, il faut comprendre que confinement et déconfinement, il va y avoir des changements, il va y avoir des perturbations, etc. dire des lives une fois par semaine, Inch'Allah, des lives spécial love coaching, spécial الحب relationnel. Il reste 25 secondes. Vous avez 25 secondes. غادي نقولوا vive l'amour, vive l'amour, vive l'amour. ساعة مباركة مسعودة, ساعة سعيدة. À très bientôt. Et Najat,
Bout de sucre, Dounia. Mouah, mouah. C'est Dunia. Merci pour les Je t'aime. partages, merci pour ce que vous êtes. 5 secondes, 4